او بابای خانه یه؟ داود جان. کجا؟ سلام. من شوم نمیدی تو. یا الله. شنو دی غفاری. به کجا میشه؟ جایا هم به زندگی نمیده. یا الله. بابای خانه ای؟ آره، اجازه هست؟ نه، ما شما نمی‌دونم. والله میمو قدر تو نه، تو نه، تو نه، کاکای. جوری بخیر، جور بخیر، خیرت بخیر، بابای جان، خیرت بخیر. برو، برو، پیش برو. برو. نه، نه، من خانه میشی، خاک میشه اونجا. تو خطا نشنی. حالا من نمیشی. جور باشی، زنده. بیشی، بیشی که اذیت نکن خود خره، بیشی. ناق بر شدی کاکای؟ پای درد خوش کار کشته نمی‌تونه. خوبی؟ الحمدلله، تو چطوری جان؟ بخیر، بخیر. جامان چطوره؟ شکر، خیر. والله پای تو درد نه. خوب، والله پایم بخونده درد نه. داغ استوری جونم. یک داغ اینجا اسمی جور شد، یک اینجا استو، اینی درد بس. تشکر، تشکر. تشکر. دمی پسنا، دمی پس، دستو بنده. دمی پسنا دو سه دفعه هم از قرقل تیر می‌شد تو. الحمدلله. تو خو اونجا کس راه نمی‌گرفت پیش خانه مانی تو. ما من بابای ده کجا شده باز پرسان کردم، میگه او از این چه رفته؟ آقا جان، چطوری؟ چیز بود. چطوری؟ دیگه خوبه. بخیری؟ شکر، خوب، شما خوبی؟ شکر. مو هم ده ده بخت یک دفعه یک از تو احوال بگیری. گوش گرنگ، گوش گرنگ. زنده باشین. مو آمده از تو احوال بگیری. ما شیزاده گشته نمی‌تونم خواه. فهمیدم، فهمیدم. بایی گفتم ده ابو ده دکان شما رو گیر کنم. آره. اگه چراغ نداره خاله؟ نه، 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 خاطر گیر کنم. از زمانی که بود، ما رو ما بردم ده دایه. خب. دایه بردم، همی پرسان کدوم که قضای نبی خو کدام، همی زیارتی 12 امام بگفت، یه ده کجایه. خب. یه زیارت 12 امام، اوه نشو داد. وقتی انسان آدم بود، رقم از من پیر بیته. انسان بود. ما بخت می‌گشت. بخت مزه گشت که زمانی که رفتی ده پای 12 امام زیارت. همین نان بخش که میده که دعا گفتی. نفر غلطه دیگه. باید که هر کس تفنگاش دیگه داشت. تو که تفنگ زیاد شد، ای تفنگ چقدر یه از کجا شد؟ هلا، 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 ها، ها، ها. زدایی هیچ تفنگ از کجا شد؟ یک نفری دو چشک پرای تفنگاش کد. شما دیگه تفنگ نه، نه، نه. از این چی از کف رفتی. رفتی یک 10 قدم راه که رفتی، از غیب صدا آمد. گفت شما در ما شما رو کمک ندوم، امی تفنگا زیاد شد، شما شاگ بودید. دایه جو رفت. ما دایه دیگه جز خو بلش میگشتن نمی‌تونم. غلط، شما شاگ بودید در بو. که شاگ بودید، دایه جو رفت. از ما گفتم دیگه مو که استه امی جز خو دبی سید جلال آقا پتن بگیری. 12 امام. ده پی امام زمان امید تو اول به خدا کنی، دویوش دبی خاندان بزرگ کنی. امی کاری کمی ملک جست نره. وقتی دبی خشمون وایم امی تر قچ نقل کنم. امی تر یک خیر خیرات، یک چیز گاه که بود، مردم جمع مشد پای شی، برادر نان میده بخد، دیگه بخد، دیگه بخد. تو خیلی هیچ. خوب پیشنهاد، خدا تو خیر بده، ایمان بده. دوستای عزیز، یک داستان بسیار حکیمانه را پدر جان قصه کرد. پدر جان. بله. صدای میشنوی؟ ها؟ صدای از مر میشنوی؟ آره. ما به عنوان یک باچه تی امروز آمدم احوال تره بگیرم. خدا شما رو نگاه کنه. زنده باشی پدر جان. قبر خدا نگاه کنه. زنده باشی. مور یک نفر رایی کده بیخ تو. خب. یک باچه جوان، یک لالای در نامی نجیب ساحل، خب؟ خب. مبلغ پیسه رایی کدد. باز ما قد آقای شیزاده که اینجا را فقرا را، همی مستحقا را می‌شناسه، مشوره کدیم، می بلده از ما شمو را معرفی کده. خب. مو یک مبلغ 6000 افغانی را بلده شمو آورده. خب. این 6000 افغانی از طرف نجیب ساحل، خب؟ خب. نمبر حوالش 95 30 13 19 55 است، خب؟ خب. یعنی پیسه را آوردم خب. که یک کم کمک شنه در زندگی تو. خب. یعنی 1000. خب. یعنی 2000. خب. یعنی هم 3000. خب. یعنی هم 4000. خب. یعنی هم 5000. خب. یعنی هم 6000. خب. این 6000 افغانی رو بگر، یک آرد روغن برنج شونه. خب، خدا اجرش بده. الهی آمین. در حقش دعا کنو. ما همیشه دعای دم بیه. خدا جانور خدا نگاه کنه، قبر خدا نگاه کنه که می ملک جست نره. تشکر پدر جان، خداوند دعایت قبول کنه. ما مریم دیگه. خدا بگه به خاطر امام زمان، آشا دمی جمعه و پنجشنبه ما دعا می‌خوانم در کل مرداد. بلده خیرین دعا کو، تشکر. امام زمان، در پیغمبرا، چند که پیغمبر، یک یک 24,000 پیغمبر کمی خاندان چیز که با دعا می‌خوانم بخششی. این بیگا جمعه بسم دعا می‌خوانم. بلده از من دعا کن، من یک حاجت دارم. بسیار خوب. تشکر دیگه. خدای که شما بگیم اجر بدیه، بگیم که برادر خدا امام زمان اول جانان قبر نگاه کنه. الهی آمین. خدا ابی کفر خدا سرنگون کنه. تشکر، خدا حافظ دیگه. خدا حافظ. نه نه پدر جان، خدا حافظ دیگه.